ویور، اڄ میں تہاکوں ݙکھیساں کہ ہک لنڈے والا ساکوں کیویں چونا لیندے، کیویں سستے سستے ڈریس چا تے ساکوں کتنے مہنگے مہنگے وچیندے۔ تاں ویور، اڄ اے سارے کپڑے کتھوں ہن، کیویں ہن، تاں اڄ اے ساری ڳالھ دا پتہ تہاکوں ہی ولاگ دے وچ لڳسی۔ تاں ولاگ دے نال جڑے رہسو۔ ہیں؟ تے میں کنگھی شنگھی تے ساݙے کیتے ونڄ۔ کنگھی تے ہونے دا پئی۔ اللہ، ڳالھ تاں سُݨ۔ میں تو شرم دی اللہ دی۔ ݙیکھ، اے ݙیکھ۔ کیا نام ہے؟ عثمان صاحب، ہیلو۔ او ݙیکھ، بھڄدا وی دی۔ ہیلو جی، تو گائز، السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ ݙیکھ سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دا زیادہ زبردست جیہا ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر گھنو سبسکرائب، ول سٹارٹ کریں اڄ دی پیاری جیہی ویڈیو۔ تاں ایویں ہݨ عثمان بھائی تہاکوں، عثمان بھائی ایویں تہاکوں انٹرو کر تے ݙکھیندے، میں ارتے تاں ڳالھ جوڑ۔ اے ݙیکھ۔ ایویں جیویں میں لائے، ایویں آکھ، ہیلو گائز، السلام علیکم۔ اے کوئی پہاڑ ہے یا میں کوئی انوی دا پہاڑا پڑھدا کھڑاں؟ ہیلو گائز، السلام علیکم۔ سرائیکی دے وچ پڑھ، السلام علیکم ویور، امید کریندا سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ ایویں۔ اے تاں میکوں آ ویندے، لیکن میں الا کے نہیں سڳدا یار۔ الا کیویں؟ الیندا تاں کھڑیں۔ ایویں آکھ چا۔ نہ، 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 میں کم کیتے کہ نہ، نہ۔ ݙیکھ ہݨ چوکھے بندے کھڑے، توں تے میں کھڑوں۔ اچھا، میں کنوں پچھاں، تیرا کیا حال ہے؟ نہ، میں نہیں پچھدا۔ میں کیوں نہیں پچھدا؟ میں تیرے سامݨے کھڑا پیا ہݨ، حالی ساکوں کوئی کائنی ݙیہدا پیا۔ اچھا۔ اے میں جس ٹائم اپلوڈ کریساں، اے ہوں ٹائم ݙیکھسن ساکوں۔ نہ، نہ۔ ایں ڳالھوں آکھ کجھ نہیں تھیندا۔ وے آکھ تاں سہی۔ اچھا، اپݨے برانڈ دے بارے ساکوں ݙسا کجھ۔ بھائی، اے کہ برانڈ ہے؟ ݙکھا تاں سہی ساکوں، کوئی چیک کروا، ریٹ ݙسا، میرے ویور کوں متاں پسند آ ونڄے تیری چیز۔ اٹھیا۔ آ، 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 میں اتھوں شروع کیتی نا، توں ولا میکوں نال دے نال ریٹ ݙسیندا ونڄ تے چیز وی ݙسیندا ونڄ۔ ہیں؟ تے میں کنگھی شنگھی تے ساݙے کیتے ونڄ۔ کنگھی تے ہونے دا پئی۔ ہاں۔ چلو ݙے آ، ݙے آ، کنگھی شنگھی ݙے آ، ٹشن ٹائٹ تھیا وا ایویں۔ اے تے کوٹ ترے پاتیاں وی کٹھے۔ پہلے انہیں کوں آکھ چا کہ انہیں چینل کوں سبسکرائب کرو چا۔ سبسکرائب کرو چا۔ کریسن، کریسن۔ ہاں، باقی میں جے تک تو کہنے دا مال لکھنا، جے تک او ویندے پن ریڈی تھی وݨ تھوڑا جیہا کنگھی شنگھی، کنگھی شیشہ ݙے۔ اللہ اکبر۔ میں تو جیویں کھڑا ویور آ ڳیا تہاݙے سامݨے، بٹ او ویندا پئے کنگھی تے، کنگھی ݙیوݨ۔ تے ویور، ہی ٹائم میں موجود ہاں، نال ہی میری شاپ او کھڑی ہے۔ میں ہی ٹائم انادر بندے کنے آیا وداں، انادر پتہ نہیں انگلش میں کیویں ݙینا کھڑا۔ ہی ٹائم میں اپݨے ساتھی بھرا کنے آیا وداں، ہوندا لنڈا چیک کرݨ، چیک کرو۔ لنڈے دیاں جتیاں چیک کرو ویور، ایوری شوز تہاکوں اتھاں ملسی۔ اے چیک کرو، اے تک شوز ہوسی تہاکوں، اے تک ہر شوز ملسی مناسب ریٹ تے۔ چیک کرو، لیدر دے شوز پئے اتھاں کر۔ میں حیران ہاں، اے شوز بݨیندے کیویں ہیں؟ چیک کرو، اے تسمے وغیرہ ݙتے لاتن ہیں۔ اے اساں اتھاں رکھ ݙیندوں، او خود آوسن تے جو وی ہوسی ساکوں ڳالھ ݙسیسن۔ ایݙوں ٹریفک تے شور برباد کر سٹیندے، میری آواز کوں، میرے ولاگ کوں، میری اندر موشن کوں برباد کر سٹیندے۔ خیر، اے ساریاں جتیاں ہوں توں بعد فرسٹ آف آل اے کوٹ وغیرہ، یعنی کہ لنڈا اتھاں لڳا پئے، ہر طرح دا کوٹ تہاکوں، کیونکہ سردیاں نا، تاں اتھاں کر کوٹ دی اشد ضرورت تھیسی ہر انسان کوں۔ تے ہن اتھاں کر مین روڈ تے، ایگزیکٹ مین روڈ تے، انہیں دا جیڑھا اچھا ٹاپ the کم ہے، او ہے لکڑیں دا۔ اے چیک کرو، ٹوٹل او کاٹھیاں وغیرہ اتھاں وچیندن۔ اے دکان کاٹھیاں دی فل تھئی پئی ہے۔ ہوں توں بعد اے دکان وی فل ہے، ادھی ہے، یعنی کہ ہک ݙیڈھ ٹرالی منگوائیاں نے، کنڈا وغیرہ وی لاتھے۔ تے نال ہی انہیں اپݨا ݙوجھا کم اتھاں کر شروع کیتے، لنڈے والا، یعنی کہ تہاکوں پتہ ہے سردیاں دا سیزن ہے نا، اے تاں ول چلدا ہی رہ ویندے کم۔ کاٹھیاں والا انہیں the permanent کم ہے، اے سیکنڈ ہینڈ کم ہے۔ پتہ نہیں یار، میں انگلش کیویں لیندا کھڑاں۔ اے چیک کرو، کوٹ، کوٹ اچھے کھڑن، بٹ کہیں کوں داغ لڳا ہویا ہے، کوئی پھٹا ہویا ہے۔ ݙیکھو، پتہ نہیں جوان کنگھی ݙے گھدی ہے، یا کہنا زہر والی کہنی۔ چیک کرو، اے اندر ٹوٹل میں تہاکوں اندروں دکان ݙکھا ݙیواں۔ اے سارے کوٹ ویور میں ڳولے ہن، اے سارے۔ اے اݨ گݨت کوٹ ہن۔ اے ݙیکھو۔ اے اݨ گݨت کوٹ ہن، لیکن ہنیں کوٹیں دے وچوں میکوں ہک کوٹ وی پسند نہیں آیا۔ ہک ہے پسند، ہوندی زپ کائنا ہئی۔ زپ توں ہٹ تے ول اوندا جیڑھا سسٹم ہا نا کچھی والا، او سوہݨا ہا۔ تے میں آکھیا یار کوئی ساکوں اچھے جیہے کوٹ وغیرہ ڳول لے، بٹ او آہدے یار تہاݙے واسطے برانڈ چیز منگاوݨی پوندی، کیونکہ شیری اسٹار برانڈ ہے نا۔ تاں ول برانڈ بندی واسطے برانڈ چیز ہی ہووݨی چاہیدی ہے۔ تاں انہیں میکوں آکھ ݙتے کہ تہاݙے واسطے انشاءاللہ منگویسوں، باقی اے کوٹ وی پئن، انہیں آکھے چیک کرو، اگر تہاکوں کوئی ہنیں دے وچوں پسند آ ویندے تاں۔ بٹ شیری اسٹار کوں اے عام چیزاں پسند کائنی ہوندیاں۔ میں ویندا پیاں امپوریم مال اچ، اتھاؤں کر ونڄ تے اپݨی سردیاں دی شاپنگ کرݨی ہے ہک تاں میں۔ باقی او جوان آ ونڄے، ول تہاکوں مزید چیزاں توں آگاہ اوہو کریسی، کنگھی شنگھی نہ ݙتی آوے۔ اساں تاں کجڑے بندے سے، جیویں کھڑوں آ ویندوں تہاݙے سامݨے ظاہر تھی آندوں۔ ہیلو جی، السلام علیکم۔ تاں ویور، چینل کوں لائک، سبسکرائب، شیئر کر گھنو۔ اے تہاکوں میں سین ݙکھاوݨ چاہندا، میں تہاکوں ہیندے اندر ونڄ تے ایندا ماحول ݙکھاوݨ چاہندا، لیکن تساں کمنٹ نہیں وے کریندے پئے، تساں نہیں وے آہدے پئے ساکوں اے چیز ݙکھا شیری۔ میں بھلا کیوں ݙکھاواں، میرے کوں زیادہ شوق ہے نہیں۔ تے باقی چیک کرو اتھوں کتنا خوبصورت منظر لڳدے جس ٹائم بندہ اے گݙیاں انجوائے کریندے تے ہیندے دا شور سݨدے۔ باقی 12 the time تھیندا پئے، سورج ہݨ نکھتا کھڑے خوبصورت طریقے دے نال۔ تاں سویرے ٹوٹل حد نگاہ I think 1-2% ہے، نہیں تاں اتھاں اگر میں کھڑا نا سڑک توں پار میرے کوں کوئی چیز وی کائنا نظردی پئی سویرے 10 بجے تک، ایگزیکٹ 10 بجے تک۔ ہݨ تے تھیندا پئے 12 the time. تاں ہݨ موسم الحمدللہ فٹ تھی ڳئے، باقی پتہ نہیں جوان تھیندا پئے، پتہ نہیں کیا کریندا پئے۔ خیر، انتظار کریندوں، ویٹ کریندوں، ݙیہدوں ول کیا تھیندے۔ فی الحال واسطے اللہ۔ نوکری رکھیاں، رکھیاں۔ پکی ڳالھ ہے، پکی ڳالھ ہے ویور، 10 منٹ گزر ڳئے ہن، بٹ او حالی تک نہیں آیا۔ میکوں لڳدے او دھندا پئے، کنفرملی ڳالھ ہے۔ دھوسی، کنگھی شنگھی ݙیسی، ٹشن ٹائٹ تھیسی، ایویں آکھو لکی بھائی دے ولاگ دے وچ آندا پئے، رجب بٹ they vlog دے وچ آندا پئے، اے پتہ کائنی شیری کوں آپ کوئی ݙیہدے یا تیکوں ݙیکھسن۔ میں تاں ہی بندے توں حیران تھیاں کہ او آہدے میں ریڈی تھیواں۔ ہاں، حالانکہ البتہ میں جݙاں مشہور تھی ونڄاں، لوگ will back up vlog جیڑھے میرے ݙیکھے، ول شاید ہیکوں ݙیکھ تے ایندے کلپ وغیرہ کوئی میرا ایڈیٹر ایڈٹ کر ݙیون تاں ول اچھا رہ ویسی۔ ہیں ڳالھوں احتیاط کریندا پیوں فرسٹ آف آل کہ اگر کݙہیں شیری سٹار مشہور تھی ڳیا تاں انہیں دے ایڈیٹر انہیں واسطے اچھی جئی ایڈٹ بݨا سڳن، تھوڑا جیہاں خوش تے اعلیٰ معیار دے نظر آون۔ تاں ہیں واسطے ریڈی تھیوݨ ڳئے ودن، بٹ حالی تک ظاہر کائنی تھئے۔ کنفرملی 10 منٹ تھی ڳئن۔ کنگھی 10 منٹ دے وچ ایزیلی ݙیوی سڳدی ہے۔ تاں تہاݙا بھرا سویرے سویرے اٹھی تے دکان تے آئے پیا، ہݨ ہی نلکے توں منہ دھوتے سے۔ تے میں آکھیا کیوں نہ اپݨا ولاگ ہی سٹارٹ کر ݙتا ونڄی جے۔ تاں ولاگ سٹارٹ تھی ڳئے، خوبصورت سورج دی تپش لڳدی پئی ہے، اڄ انجوائے کریندے ٻیٹھے ہیں خوبصورت سورج دے۔ یار الفاظ میں بھل ویندا، میں الاوݨا کیا ہوندے پتہ نہیں۔ باقی خیر، ملدا تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ پر اڄ میں تہاکوں ݙکھیساں کہ ہک لنڈے والا ساکوں کیویں چونا لیندے، کیویں سستے سستے ڈریس چا تے ساکوں کتنے مہنگے مہنگے وچیندے۔ تاں ویور اڄ اے سارے کپڑے کتھوں ہن، کیویں ہن، تاں اڄ اے ساری ڳالھ دا پتہ تہاکوں ہی ولاگ دے وچ لڳسی۔ تاں ولاگ دے نال جڑے رہسو۔ تاں میں تہاکوں ملواوݨ والا ہی دکان، ہی شاپ دے آنر دے نال۔ تاں ہوں کنوں پچھسوں کہ آخر تساں اے سامان کتنے دا چیندو تے گاہک کوں چونا لا تے کیویں 100 روپے دی شے، 150 روپے دی شے، 500 روپے تک تساں وچیندو۔ تاں ایں اڄ ساری ڳالھ دا پتہ تہاکوں ولاگ دے وچ لڳسی۔ تاں اڄ ݙیکھدوں بندہ سارا لنگھ ڳئے کنگھی وغیرہ ݙیوݨ تے، کیونکہ اوکوں ریڈی تھیوݨ دا تھوڑا جیہا شوق ہے۔ تاں ول چیک کریندوں اوندے نال کیا سین بݨدے۔ باقی ولاگ دا ویٹ کرائے۔ اگر ہݨ نہ ݙٹھو وے تاں اینڈ تک مس تھی ویسی تے تہاکوں پتہ وی کچھ زیادہ کائنی لڳسی، کیونکہ ولاگ دے وچ او حالی آوݨ والا ہے۔ تاں باقی ملدا تھوڑی دیر بعد۔ The owner of this shop is ready and here. Check کرو، والیں شالیں کوں کنگھی شنگھی مار تے نروزیاں جتیاں۔ اے کیڑھی جتی کوں سݙیندن؟ یار، میں پر کیا سمجھ ہیکوں کیڑھی جتی سݙیندن؟ میں کیا سمجھساں؟ توں ہک تاں شرمیندا ڈھیر ہئی۔ میں الفاظ پارے تے سمدا۔ سمدا کہ ݙیکھ، ہݨ میکوں ݙسیسیں کائنا، اپݨے برانڈ دے بارے کائنا ݙسیسیں؟ یکے برانڈ ہے، میں کدے چا۔ ہک لہا تے سہی چادر۔ میں نہیں لیندا۔ میں ہک منٹ تے لہا۔ ڳالھ تے سݨ۔ میں تو شرم دی اللہ دی۔ ݙیکھ، اے ݙیکھ۔ میں کھڑا، توں کھڑی۔ ٻال کھڑے، کیا؟ میں کھڑا، توں کھڑی۔ ٻیا کوئی تریجھا بندہ تے کوئی اتھاں نظردا پئے۔ ٻال کھڑے، کیا سمجھدے؟ ٻال کجھ نہیں سمجھدے۔ ٻال کجھ نہیں سمجھدے۔ توں میکوں اے ݙسا، میݙے تے تیرے علاوہ اتھاں کوئی ٻیا ہے؟ ٹھیک ہے، شروع شروع کر، بڑا شروع شروع۔ توں تے میں لیندے کھڑوں۔ ہیں؟ شروع کرو۔ آ اٹھیا ولا اپݨی دکان دے وچ آ کھڑ، شروع کنوں ولا سٹارٹ کریں۔ اٹھیا ایکٹیو تھی تاں میں نال گفتگو کریں جیویں پتہ لڳے۔ بندہ نواں نواں بندہ ایویں شرما ویندے ولا۔ تاں السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے خدا؟ ٹھیک ہے۔ اے سئیں آ ڳئے شاپ دے اونر، اے تہاکوں ݙسیسن کہ مال ہنے the brand کتھوں آندے، ہنے دی چیز دا کتنا ریٹ تے کیویں حساب کتاب رکھیندن۔ تاں ولا عثمان صاحب تہاݙے نال ہݨ گفتگو کریسن، میݙی آواز تاں کچھ کہنا ہوسی۔ عثمان صاحب، ہیلو۔ اوݙے ݙیکھ، بھڄدا وی دی۔ ݙٹھی الیندا تاں ہے نا توں۔ او خود کاٹھے پاندے۔ باقی خیر یار، ایہو ہی نا لنڈا، او تاں الیندا نہیں۔ میں ہݨ پتہ نہیں کیویں تہاکوں سݨواواں۔ ہیں؟ اتھاں تے ݙسا نا۔ ہاں، ݙسا ہے نا۔ اچھا، کتنے دی، گھٹ توں گھٹ کتنے دی جرسی ہے؟ کوٹ کتنے دا ہے گھٹ توں گھٹ؟ گھٹ توں گھٹ 350۔ 350 دا گھٹ توں گھٹ۔ میرے سائز دا کتنے دا مل ویسی؟ 400 دا، 450 دا۔ میرے سائز دا 400 دا، ہائی ریٹ the کتنا پئے تہاݙے کنے؟ ہائی ریٹ the 2000 دا۔ 2000 روپے دا۔ لیدر دا کوٹ ہے؟ لیدر دا۔ او کتنے دا تہاکوں پئے ویندے اے چیز؟ کتنا تہاکوں انہاں وچ منافع آندے؟ 1500 دا پئے ویندے۔ 1500 دا پوندے، 2000 دا وچے۔ ہیں؟ نہیں ٹھیک، الیندا ہے نا، میں تاں حیران ہاں۔ باقی اچھا، انہاں کوں آکھ چاہیے چینل کوں لائک چا کرو۔ لائک کرو چا، سبسکرائب کرو چا تے فالو کرو۔ شیئر کرو چا۔ شیئر وی کرو۔ تے بیل آئیکن کوں تے دباؤ چا۔ ہاں، او دبیسن چا۔ آکھسیں تے دبیسن۔ بیل آئیکن کوں وی دباؤ چا۔ بیل آئیکن کوں وی دباؤ چا۔ یار، میں پراپر، میں آہداں تیری دکان ہی میں لوگ ݙیکھن تیری دکان کوں، لیکن توں الیندا نہیں وی پیا، میں ولا کیویں ݙکھاواں انہاں کوں؟ ہیں؟ اچھا، بوٹ دا کیا ریٹ ہے؟ جیڑھے بوٹ لاتے ہیں، انہاں دا کیا ریٹ ہے؟ انہاں مختلف ریٹ ہے، 500 دا، 400 دا، 300 دا۔ کتنی نمبر دا حساب ہے یا ویسے ہوئے ریٹ ہے؟ اچھا، چیز چیز the rate ہے۔ ہائی ریٹ the کتنا دا پئے؟ ہائی ریٹ the 600 دا پئے۔ 600 روپے the high rate ہے۔ ݙٹھے ویسے سستے سستے بوٹ ہن، تاں پھر 600 روپے ہائی ریٹ ہے بوٹ دا۔ باقی خیر، او بوٹ تاں میں ݙکھائن۔ باقی ہݨ خان الیندا نہیں پیا، ہݨ اساں کیا انہاں نال زورے نال الواؤں؟ ہیں؟ نہ، نہ، بس۔ ٹھیک ہے ولا، ہیں؟ اللہ حافظ۔ باقی اللہ حافظ۔ ملسوں ولا تھوڑی دیر بعد، فی الحال واسطے دعا چاہیدی ہے۔ اوئے ہوئے ہوئے، ویور ٻاہر کمال دی دھپ نکتی کھڑی ہے، لیکن جس ٹائم میں ٻہندا نا اوندے اتے میرے کوں جسم تے خارش پے ویندی ہے، پتہ نہیں سمجھ نہیں آندی، یعنی کہ پت جیویں نہیں تڑکدی گرمیاں دے وچ، گرمیاں دے وچ سورج لڳدے تے پت تڑکدی ہے، تاں اوہو کم میرے نال تھیوݨ پے ویندے۔ کیہاں جیہا خوبصورت ٻاہر موسم بݨیا کھڑے، سردی دا بالکل حالی فی الحال واسطے نام و نشان کائنی، لیکن میرا سجھ تے ٻہݨ نصیب نہیں تھیندا، کیونکہ کہیں کہیں ویلے اکثر اوقات میں کھڑا رہنا، کوئی ایشو نہیں تھیندا، بٹ جس ٹائم تھوڑی جی تپش زیادہ ہووے نا، ول تھوڑی جسم تے خارش، کیونکہ تلوں وی بوٹ ہن تے اے کپڑے وی تھوڑے موٹے ہن، اس وجہ توں تھوڑا جیہا سین بݨ ویندے۔ باقی خیر، جوان تاں میں آکھیا تھوڑے جیہے بزنس تہاکوں ݙکھاواں، بٹ جوان تاں بالکل اولے نہیں نا، بس ہݨ بندہ زورے نال تاں نہ الواوے۔ خیر، سکھ ویسن انشاءاللہ، انجوائے کرویسوں تہاکوں، باقی میں چس چیندے رہو۔ باقی اڄ دا میرے ولاگ تہاکوں سپیشل جیہا چھوٹا جیہا ولاگ کیویں لڳے؟ یار، میں سوچیندا وداں کہ شارٹس اپݨے ولاگ تے بݨاواں، چینل تے بݨاواں، تاں کیا خیال ہے؟ شارٹس میرے کوں بݨاوݨے چاہیدے؟ سبسکرائبر تاں خیر 103 تھی ڳئے، الحمدللہ، 103۔ تے چینل حالی تک میرا مونیٹائز نہیں تھیا۔ او کیوں نہیں تھیا؟ کیونکہ تساں محبت نہیں میری کریندے، تساں ولاگ ݙیہدے نہیں پورا، تاں اس وجہ توں تھوڑا جیہا سین آؤٹ تھی ویندے۔ باقی انشاءاللہ امید ہے کݙہیں نہ کݙہیں تاں کہ تساں سپورٹ کریسو میرے کوں، کݙہیں نہ کݙہیں تاں رب میری محنت کوں رنگ لیسی۔ باقی انشاءاللہ ملسوں تہاکوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ اڄ دا ولاگ کریندا پئے اینڈ، اگر تہاکوں ولاگ اچھا لڳا ہووے تاں لائک، شیئر تے سبسکرائب ضرور کریسو۔ باقی لو you تھی ڳیا۔